زرزر زينا أكاديمية بقعة مهارو درجة بدرجان محياش بأتو كريس راح كمزلو منيستر تمرت أتو سمر رسوم من دفرا بستخايد أخيبا قليتو منيستر سمر بعشر تقلتن 10 سلسة أبزوادو بنسنة فوست فلالي أكلات أبزقورو ركب أم مسرح مهار مستمهارن زقات محترتاتن هاقوفاتن بمدرخون نتعليون نتمالون بقعة تمرتن تمهارون أب كل درجات محيال تعرتاتي كايد كمزلو بريهم حلاف جنفر منيستر تمرتبي ممرهت زقي كيدان الدماء أب تسالسل زل عمام ونن تبقسون ممرانن سوبرفايزراتن صلاو مخانو تقيسو أب قدما ميسا منيستر أب كل درجاتات كابس تساتفو أسات كلتم إتشيح تمهارو أتوم سمانين سلستم إتاويت محلافهم نايزي مرأياكم زخونا حبيرو تساتفته هنصن مساريتاتن زي تمال ابيات التمرت ولا حتى خبرلن زرغه ديجيتال لايبراري ابيات التمرت خدفالو تقداسنا تمارو كم نبار ركبات ولدن ابيات التمرتن كحيل كمون ابركتكم اب تمرتاوي مداي كم زعزز مغبار زولو حسابات تقريبا وانا دايركتور كفل محبراዊ አገልግሎት ዞባ ደቡብ አቶ ፍራንኮ ኩባባ ዘስምዖ መዛዝም ቃል አብቲ ዞባ ጎንጎንታ አገልግሎት ትምርትን ምስፋሕ ዝካየድ ጻዕሪ ከምኡም ምሕደራትን ምስ ሚኒስትሪ ትምርቲ ብውህደት ንኸዓዩ ቆላሕታ ተዋሂቡ ይስራሓሉ ከም ዘሎ ገሊጹ ኣብ ዞባ ደቡብ ካብ ቅድመ ትምርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ዝተዘርግሐ 505 ትካላት ትምርቲ ከምኡውን ክልተ ኮሌጃት አገልግሎት ይህባ ኣለዋ ባህላው ርሻ ማዕቃብ ክብርታት ህብረተሰብ አገዳስ ስለዝኾነ ናወለድታት ምስጋሩስ ፍላሌን ፈታትዩ ከካይ ጸንሑ ካብ 3 ሚያዝያ ብስምራ ህዋብ ዝغنየ ስልጠና ድማ ንዑዝ ድርኺ ሃብቶም ፍረዝ ግዘ ዳለው ጸብጻብ ሊድያ ተክለ ማርያም ከተወርባያ ኮሚሽን ባህልን ስፖርትን ስውድብ ትምርቲ ስነ ፍልጠትን ባህልን ሕብራት ሃገራት ማለት ዩኔስኮን ካልኦት መሻርክትን ብምትሕብባር ዝወደቦ ስልጠና ዕቃበ ረቂቕ ባህላዊ ርሻ 14 ሚያዝያ ተዛዚሞም إذن لعلي 10 معلتات بسمرا استخايد سلطنا أهجراوين وعلات نعقاب بحلا ورشاتات نحبرتسب مأكل زجبرة مدلاو زرزر بحلا ورشان عقباب مسنادون تمكرو إيرترا أب عقاب بحلا ورشة عودة في الأترك بحلا ورشة نعقابة ورشاتات سجاد زخونو تريوتات كمون تران أبركتون حبرتسب أبزل عنت عقاب بحلا ورشة زبلون كالوت نزعباتات زتقالليهم كوميشنر بحلن سبورتن امباسادر زمده تخلي عبد السمعو مزاز مقال اتكم محلالف تدلي تمرتي بغبو تسنيقو كخون زلو صنعነት بمغلاص سلطنتي رقيق بحلا ورشاتاتنا نكم مسرت بزغبره تعرف نمعقاب تخل نقحات اب حبرتسبنا نمسرات بتكات كسرحو تثبيت كم زغبر اغنزيبوم نت سلطنا زهابه كيلا ባህሊ ሚስተር ላቭሞር ማዚቡኮ በግዲው ኣብ ስልጠና ንዝራአዩ ንጥፍ ተሳታፍነት ሰልጠንቲ ኣብ ባህሎም ዘለዎም ተገዳስነትን ኣኽብሮትን ዘጉልሕ ምዃኑ ብምጥቃስ ኣብ ንዞባ በሪኽ ዝራአዩ ግብራዊ ትምርቲ ፍሉይ ተምሳጥ ከም ዝፈጠረሉ ኣብሪሆም ኣብቲ ኣጋጣሚ ከምቲ ከተማ ኣስመራ ኣብ ዓለማዊ መዝገብ ውርሻ ንምስፋር ዝካየድ ዘሎ ውፉይ ጻዕሪ ረቂቕ ባህላዊ ውርሻናውን ተመሳሳሊ ክብሪ ንምልባሱ ተወፋይነት ዝሓትት ዕማም ይጽበየና ከም ዘሎ መዘኻኸሪ ቀሪቦም رقيق بحلا ورشان عفاوياتات امنتات قوانقاتات سنة طبب وقعتاتن صنبلاتن حبرة السبات كمون فلتاتن بحرن زتقلل كفال بحلاوي ورشايوم 30 አባላቱ ኣብ ሽዕብ ናይ ሓደ ሰሙን ስልጠና ምክልኻል ባልዕ ሂቦ እቲ ስልጠና ዓይነታት ባልዕን ኣገባብ ምክልኻሎምን ተመክሮ ባልዓት ምድረበዳን ባህርያቶምን ኣገባብ ምፍራይ ኣንበጣ ኣጠቃቅማ መሳርሒታት ምክልኻል ባልዕን ካልእን ዘጠቃለለ ኮይኑ ብግብርን ክልሳ ሓሳብን ዝተሰነየ ነይሩ ኣብ ሚኒስትሪ ሕርሻ ሓላፊ ምሕዳርን ፋይናንስን ኣቶ ኤፍሬም ክፍሉ ኣብ ዝስምዖ ቃል ሰልጠንቲ ቀሲሞሞ ዘለዉ ሙያዊ ትምህርቲ ኣብ መዓልታውን ጥፈታቶም ሓጋዚ ኣብ ርእሲ ምዃኑ ዓቕሞምን ኣፍልጦኦምን ብምብራኽ ኣብ ምክልኻል ኣንበጣ ዝግበር ንጥፈታት ኣብ ምዕዋት ብዕቱብ ክሰርሕሉ ኣዘኻኺሮም ኣብ ማሕደር ንኡስ ዞባ ሽዕብ ኣቶ መሓመድ ሓመድ ኣሽከራይ ብወገኑ ስልጠና ኣንበጣ ምድረ በዳ ብምክልኻል ውሕስነት መግቢ ንምርጋፅ ዝህልዎ ኣበርክቶ ብቐሊል ከም ዘይጥመት ገሊጹ أبزو عن سبات أنكم كرات دك نسيب كلاي درجة بحفشة دحر عسراي كفل دما بفلاي تلاليف تحكنا ديال المخانو جنفر منيستر تمرتي أبز كايدو قم تحبيرو أبتخاب 10 حدا ميازي أب كتما كرن استغنى عقيبة أبز غربة أب سراح دحر استخايد الزته بقعت مزنات تمهارو بقبو كلكع مهمنات زتفاء دكسي خيقات من كحسبولو نايمو على هسانا تتحزان مهاران كقم كومون أم مسرح تمرتي زرائي تقمات أنكتاتهم بقبو قصنا ريتو تاتقريبو
حلفت جنفر أتو حقو سادحنا أبز اسمعو قال بقوع انت لك عن مسرح مهار مستمهارن كم تزدلن خقسقس أدلاي مسالتياتات كم قدامنتاتو يغرب كم زلو تقيسو ممهران أبيت تمرتن ولدن مسرح مهار مستمهارن دفع ودتهم كعزو خمز دل قليتو أمود آتا من أزوا كركبت أب أجمايت آتاي حرنايت أكايدتن هوانن أم نوزوا سلعدما أب شرقيت قدعن ديباستان حدثت أبيت تمرت خفتا تكبار مزرقح كلبات نباب كسرحلو قولعو أب قبو قزيام تمرت نخجمرو زكايد قوسواس كحيل كمون متقتاو ديجتال لايبرر أبيت تمرت خدفعلو زبلون كالين مدبات سرح تحانسيتو ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባህሪ ካብ ርሑቕ ከባቢታት እናተመላለሱ ትምህርቶም ንዝከታተሉ ተምሃሮ ካልኣይ ደረጃን ምትሕብባዕ 15 ደቂ ኣንስትዮ ንዝርከብኦም 7 ተምሃሮ ብሽክሌታታት ብነጻ ዓዲሉ እተን ብሽክሌታታት ንተምሃሮ ንዞባታት ቅሮራ ገላዓሉ ፎሮ ኣፍዓበት ሽዕብ ጊንዳዕን ባፅዕኔን ተዓዲለን ኣብቲ ጨንፈር ሓላፍ ኣሃዶ ካልኣይ ደረጃ ቤተ ትምህርቲ መምህር ስዒድ ሳልሕ ነሪና ብዝሃቦ ሓበሬታ መስርሕ ዕደላ ናይተን ብሽክሌታታት ብኮሚቴ ወለዲ ተጸኒዑ ከም ተኻይደ ኣብ ቅርባ ምጽኣት ድማ ተመሳሳሊ መስርሕ ዕደላ ክካየድ ምዃኑ ገሊጹ ተምሃሮ ብዝሃቦ ርእይቶ ካብ ርሑቕ ብእግሪ እናተጓዓዙ ክመሃሩ ምጽንሖም እዚ ድማ ፈታቶም በኣሉታዊ ጽሎኹም ዝነበረ ብምዝካር እተን ብሽክሌታታት ግን ትምህርቶም ብግቡእ ክከታተሉ ከም ዝሓገዝኦም ሓቢሮም ኣብቲ ዞባ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ 5 ናይ ካልኣይ ደረጃ ቤተ ትምህርትን 4 ተምሃሮ ተመሳሳሊ ዕደላ ብሽክሌታታት ከም ተኻይደ ሰነዳት ጨንፈር የመልክቱ ኣብ ሰገነይትን ኣፍዓበትን ተምሃሮ ብሕጊ ዝጸንሖም ኣፍልጦ ከምባል ኣብ ምግታእ ገበናትን ሓደጋታትን እጃሞም ንምዕባይ ዘተኮረ ኣስተምህሮታት ተዋሂቦ እቲ ኣብ ሰገነይትን ልዕሊ 2000 ኣብ ኣፍዓበት ድማ ንኣስታት 900 ተምሃሮ ማእከላይን ካልኣይን ደረጃ ቤት ትምህርቲ ዝተዋህበ ኣስተምህሮታት ዓይነትን ኣተሓዛን ገበናት ትራፊካዊ ሕግታት ከምኡውን ደረጃታት በደላትን ገበናትን ኣብ ዝብሉ ዛዕባታት ዘተኮሩ እዮም ኣዛዚ መደበር ፖሊስ ንኡስ ዞባ ሰገነይት ካፕቴን ፀጋይ ሃይለን ሓላፍ ምክልኻል ገበን ኣብ ንኡስ ዞባ ፍዓበት ኣቶ ታደሰ ሓደራን ንሕግን ተራ ሕብረተሰብ ኣብ ምክልኻል ገበንን ኣመልኪቶም መብርህ ድሕሪ ምሃብ ሕጊ ዘይምፍላጥ ካብ ተሓታትነት ስለ ዘይገላገል ተምሃሮ ብክብርታት ሕብረተሰቦም ክምርሑን ገበንን ገበነኛታትን ምቅላዕ ምስ ፖሊስ ምትሕባሮም ከዛይዱን ተላብዮም ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ብደረጃ ዳይሬክተር ጀነራል ምክትል ሃገራዊ ኮሚሽን ዩኔስኮ ኮይና ተገልግል ጽንሐት ገዲን ተጋዳሊት ምሕረት እዮብ ተኽሉ ብዝሓድር ሕማም ኣብ ውሽጢ ሃገርን ወፃእን ሕክምናዊ ክንክን ክግበረላ ድሕሪ ምጽናሕ ብ13 ሚያዝያ ኣብ መበል 65 ዓመት ዕድሚኣ ተሰዊኣ ኣብ 1978 ና መሳርሒ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝተሰለፈት ገዲም ተጋዳሊት ምሕረት እዮብ ኣብ እዋን ሓርነታዊ ቃልሲ ከም መምህር ኣብ ምኩስኳስ ተረከብቲ ሃገር መንእስያትን ምምዕባል ካሪክለምን ድሕሪ ናጽነት ድማ ኣብ መደባት ትምህርትን ዓበይቲ ምድላው መምርሒታት ትምህርቲ ቋንቋ እንግሊዝ ከም ቋሚት ኣባል ኮሚሽን ቋም ምርጋጽ መሰላት ደቂ ኣንስትዮን ቆልዑን ከምኡውን ኣብ ምዕባል ዓቕሚ ሰብን ምዕባል ፕሮጀክታትን ሚኒስትሪ ትምህርቲ ብዝተፈላለየ ጽፍሒ ንህዝባን ሃገራን ብተወፋይነት ኣገልጊላ سوت محرد دحرنا عزلت بزرخبوت عدل تمرتي نتي أفشان تعتمي سبعة كلتين كاب يونيفرسيتي أديس أبا زرخبوتون ناي دبلوما معرق أب يونيفرسيتي برمنغهام ناي عد إنجليز نام ماسترز كب مبال أم معبال هجراو كاريكلم عاب أستوازو زجبرت حربنيا سنة سرعات كبرنا إذا أدخلت تولدات حربنيا صباح قدام 15 ميازيا ساعة 4 دحر غتري أم مكان مغابرة حربنيا تاسمرخ في تسميو منيسر تمرت مسوات قديم أبالو محرت إياب تخلص سمع عمر الحزن ناقلته نسدرا بيتا فتوتان مغالستان صنعتي حبكم يبل